Dans le cadre du projet franco-allemand Céram Égypte, le Centre d'études alexandrines s'est donné pour objectif l'étude d'ateliers de potiers encore en activité en Égypte, le long de la vallée du Nil, au Fayoum et dans le Delta. Dans la partie ouest du delta égyptien, à 54 km d'Alexandrie et à environ 15 km au sud de Rosette, se situe Edfina. Le secteur artisanal comprend trois ateliers de potiers implantés à la sortie de la ville. L'atelier de Hag Youssef est composé d'une unité de fabrication, avec une fosse de foulage de l'argile reliée à un petit canal, un bâtiment avec deux postes de tournage et une étable, une aire de séchage le long de la route et le four de cuisson. L'argile alluviale utilisée par les potiers provient généralement des champs, mais elle est aussi issue du curage des canaux le long des routes. La première étape du travail consiste à mélanger cette argile à de l'eau, puis à la fouler aux pieds à plusieurs reprises dans une fosse peu profonde. Les dégraissants, généralement de la paille finement hachée ou des cendres, sont ajoutés pour assurer la cohésion de la pâte et éviter que les vases se déforment ou se cassent lors de la cuisson. La pâte est ensuite portée dans l'atelier où elle sera de nouveau foulée aux pieds avant d'être apportée au tourneur. الطينه ديت لو هي طريه ما اعرفش اشتغلها انما لازم احط لها شويه تراب هنا عشان اجمتها كده عشان ترفع معايا ترفع معايا طب والميه اللي بتحطها الميه اللي بتسهل الطريق معايا انا العنصر الاساسي معايا في الميه لازم احط لها ميه تسحب معايا من غير ميه ما اعرفش اجيبها يسحب معاك الميه عشان يبقى فيها نسبة خدمة لأن هي الطينة بتبقى سايبة هي لما بيدوس بيدخل الطين كله ببعض بيخليه كله حتة واحدة زي الفورمة كده فأنت لما تيجي تشتغليه تعرفي تسحبيه الأول بقى قبل ما يجي المرحلة دي ما تعرفيش تسحبيه لأنه مفروق مع الخدمة بيخش ببعض بيبقى لابس بيديك النسبة دي بقى بيديك نسبة الخامة دي اللي هي الصلابة؟ ايوه نسبة الصلابة بره هي بره بتتولد لازم تيجي دي المرحلة التانية بتاعت الطين La fabrication des vases se fait alors en deux étapes. Le potier tourne une première ébauche du pot, puis, après séchage, il ajoute le bord. Après un second temps de séchage, il fait les finitions. المفروض يجي في مكانه اللي حصلنا ده ما شاء الله
هو انت ليه بتلفه على مرحلتين؟ ما عشان هو ما يشتلش من مره واحده، لازم يطلع في الشمس يبقى يابس شويه، وبعد ما يبقى يابس شويه يجي دي كده يشتاق. وبتسيبه قد ايه بره؟ ساعه، حسب الشمس. لو ساعه نص ساعه حسب الشمس، حسب الجو. لما يبقى الجو تعبان ممكن يقعد ساعتين، لما يبقى كويس يقعد له نص ساعه ساعه ويجي تاني. هم معجبين بالقرد اللي ورا. هو قرد عادي. La production de l'atelier Delphina consiste principalement en pots de fleurs, de trois tailles. Chaque ouvrier peut fabriquer environ 70 pots de grande taille par jour. Chacun coûte 2,5 livres. La production est ensuite achetée directement par les pépiniéristes ou bien apportée dans un grand entrepôt à Edfina. Cet établissement commercialise des céramiques provenant de toute l'Égypte. وبعد كده ده بقى تخش تطلع بره تنشف زي ما كده، وبعد كده بتتساب قد ايه؟ بتتساب 3 ايام. على حسب الجو برضه، ممكن لو الجو تعبان تقعد 4 ايام بره، ممكن تقعد 5. اصل هي شغاله الحاجه دي، شغاله على حسب الجو، حسب الشمس. يعني في الشتاء ممكن تقعد 10 ايام بره. انت بتعمل ايه بالظبط؟ بعمل شالي. بيجي لي البدوي واحط على الشالي، بيعمل الفتله وكله. بجيب البدوي واحطها على الدولاب، ماشي، واحط عليها الفتله وامسح حرفها كده، واخد الفتله. بتمسح حرفها ليه؟ عشان ما تجيبش، ما تعملش عازل. عشان ما تعملش عازل بيبقى عليها ترابه، ماشي، بتبقى ناشفه شويه، احط عليها الفتله واحط على ميه وارفع نفس النظام كده. امسح الطين الزيادات بتاعتي، اسحبها بالسادف ده، خلصت كده. تطلع بره تاخد، تطلع الشمس تاخد لها ساعة ولا اتنين، ترجع تاني الدال. Le tournage se termine par l'application d'un engobe à base de carbonate de plomb sommairement appliqué sur la partie supérieure du vase. هي بتطلع من على الدولاب، تطلع بره تنشف، فبجيبها بعد ما تنشف كده ارصها هنا في الفرن هنا، واحدة فوق واحدة كده كده. بعد كده بقفل عليها بقى من هنا من فوق، وأولع بقى تحتها بالخشب ده. وبياخد وقت قد ايه في الفرن؟ بتاخد من 2.5 ساعة لـ3. بتستخدمه ايه عشان الحرق؟ بستخدم الخشب، الكسر الخشب ده اللي احنا بنجيبه، كسر الخشب. وبتسيبه قد ايه في الفرن قبل ما تطلعه؟ بسيبه، ممكن اسيبه يوم، ممكن اسيبه 6 ساعات، حسب بقى ما الاحتياجات بره عايزاه. وتقريبا بتقدر تحط عدد كام واحده في المحرقه؟ من اللي وراكي دي بتاخد 500. الكبيره خالص دي؟ دي بتاخد منها 100. والصغيره؟ والصغيره اللي وراكي دي بتاخد 500. والاصغر تخش لها في 1000 ولا حاجه. بتعمل ايه عشان تعرف بالظبط امتى توقف قبل ما تتحرق؟ ما هو في بقى هنا الـ النار بتبان من هنا، من الاخرام دي. وبتبان بقى من فوق، في هنا فتحات ببص عليها اشوف النار وصلت فوق ولا لا، واطلع فوق خلاص برضه اشوف النار وصلت فوق ولا ما وصلتش. بتعملوا تقريبا كام حرق في الشهر؟ اي في الشيء ممكن يبقى 4، يعني ممكن في الشتاء 2 وفي الصيف 4، ماشي، ما هو حسب برضه الجو معايا برضه،
يعني بديك الحياة اللي هي اللي الأقصى نفس أي. تشتغل طول اليوم؟ من الساعة 8 للساعة 7 كده والساعة 6 حسب شغلي برضه. بتستخدموا كمية خشب قد إيه تقريبا؟ بستخدم بتاع يعني في من الجفة اللي ورا اللي قدامك دي بتاع 50 واحدة ولا حاجة. بتشتروه؟ بنشتروه من اسكندرية. بيكلفكوا قد إيه في النقل تقريبا؟ بيكلفنا نقلة العربية الكبيرة بتكلفنا حوالي 300 جنيه. 300 جنيه العربية كله. أنا أجيب لها خشب من برا وأرمي هنا، والفتحات دي بقى بتوزع النار بقى للفرن كله بحاله. أنت قلت إن الحرق نفسه مدته 3 ساعات؟ ما بتبقى نار ولعة، بحط الخشب بيولع أكتر فبيدي درجة الحرارة أعلى. بتقعد تزود خشب؟ بزود خشب على طول لحد الطوب دايما تلاقيه أحمر من النار. يبدأ بقى الفتحات دي توزع الفرن بحاله. Bien que la demande en pots de fleurs demeure importante, les potiers sont confrontés à de nombreuses difficultés qui rendent leur situation précaire et leur vie quotidienne de plus en plus difficile. L'utilisation des terres arables pour la construction se développe abondamment et les matières plastiques remplacent désormais les céramiques. Les études universitaires et les métiers moins contraignants attirent aussi les jeunes générations, leur permettant ainsi de s'élever dans l'échelle sociale et de vivre mieux.